وڏي رئيس پوري زمين اسان جي نالي ڪئي آهي. پوء تون ڇا ٿو سمجهين، ڪمال خان ڇا اسان کي ورهائي ڏيندو؟ جيڪر همت ڪنداسين، ڇو نه ملندي؟ رمو، تون صحيح ٿو چئين، رئيس وڏي جي زمين اسان ڳوٺاڻن کي ملي پئي، پوء ته هر ڪو ڏهه ڏهه جريب جو مالڪ ٿي ويندو ۽ سڄي ڳوٺ جي غربت ختم ٿي ويندي. اها ڳالهه مان به سوچان پيو ته غربت ختم ٿي ويندي، پر اها ڳالهه ڪمال خان سان جيڪو به ڪندو، ڪمال خان ان جو ڳاٽو ڀڃي ڇڏيندو. لازمي ناهي ڪو هڪ وڃي رئيس ڪمال خان کي چوي، اسان پاڻ ڳوٺ وارا سڀئي گڏجي صلاح ڪنداسين. هونء به سڄي ڳوٺ وارا وتون ٿا گهٽين ۾ رلندا. ان کان سٺو آهي هڪ جڳهه تي گڏ ٿيون. جيڪر ان ڳالهه جي خبر ڪمال خان کي پئي ته پوء ان جي انجام جي خبر توهان کي آهي ڇا ٿيندو؟ اها ميٽنگ اسان ڳوٺ وارن کان لڪ ڇپ ۾ ڪنداسين. سڀني ڳوٺ وارن کي ان زمين جي لالچ به آهي. هر هڪ کي ڏهه جريب ملي پيا ان جي قيمت ڏيڍ ڪروڙ ٿيندي. پوء سوچ ڏيڍ ڪروڙ لاء ڪهڙو نه گڏ ٿيندو؟ لالچ جي ڪري سڀ ڳوٺ وارا مرڻ لاء تيار ٿي ويندا. هاڻي ائين ٿا ڪيون، هلي سڀ ڳوٺ وارن سان ملون ٿا، پوء رات جو هڪ جڳهه تي ويهي صلاح ڪنداسين ته پاڻ کي ڇا ڪرڻ گهرجي. پوء هلون ٿا، اها ڳالهه ڳوٺ وارن جي دماغ ۾ ويهاريون ٿا، اچ. ڳالهه توهان وڏي ڪم جي ڪئي آهي، پر ته ڪمال خان جهڙي واڳون جي واتان اسان انهي جو شڪار ڪيئن ڪڍنداسين؟ چاچا، پورو ڳوٺ گڏبو نه، ڪمال خان اڪيلو ڇا ڪندو؟ سڀنن جي گڏجڻ سان ڪجهه ڪونه ٿيندو. پر سڀئي ڪمال خان جي سامهون طاقت سان بيهندا پوء ئي ڪم ٿيندو. ڀلي سڀ گڏ ٿيو پر جڏهن نه ڪمال خان اچي ويو ڪوئي ڳولي هٿ نه ايندو ۽ ڪمال خان جا هٿ بابا جي ڪنن ۾ هوندا. اڙي ڇورا منهنجي ڪنن ۾ ڇو؟ اهو ان ڪري جو تون ڀڄي نه سگهندين، ٻيو ڪمال خان ڪنهن جي ڪنن ۾ هٿ وجهندو؟ اڙي ڇورا ان ڪم ۾ خطرو آهي، اسان توبه ڪئي توبه توبه. ڪروڙن روپين جي زمين ملندي، پوء خطري کي ته منهن ڏيڻو پوندو نه. ٿورو سوچ چاچا سوچ، عقل کان ڪم وٺ. توهان ٻئي ڳوٺ وارن سان ملو، ڏسو ته اهي ڇا ٿا چئن، اسان توهان سان گڏ آهيون. زمين رڳو مون کي ٿوري ملندي، سڀني کي ملندي، پوء سڀئي گڏجي ٿوري ڪوشش ڪيو. ڪجهه ماڻهن کي اسان راضي ٿا ڪيون ۽ ڪجهه ماڻهن کي توهان راضي ڪيو. پوء سڀ هڪ جاء تي گڏجي صلاح ڪنداسين. ٺيڪ آهي جهانگير، توهان ئي ڪوشش ڪيو ۽ اسان به ڪوشش ڪيون ٿا. خدا ڪندو ته سڀ ڳوٺ وارا هڪ جاء تي گڏ ٿي ويندا. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.